Lasha Cha Cha Takbe. Kamile sajde de, kamile khabe de. Sajde de ta jawana diya laksh. Khabe de ta putra batri diya laksh. Kya kamile naane di ummat de kya de hal mil nasir. لکھ دے لاشاں دے درمیان انج ودا ٹر دے جویں حاجی مینا قربانیاں دے درمیان ٹر دے ایک ایک سجن دا نا چیندے ہولے ہولے سد مرے دے مت اپنے آپ نو آ دے تو میٹھیاں نیندراں سم گئے کلا ودا روندا ہا جو در تو بہنی ڈٹھا سینی فرمائیں دیا اما فضا ایک واری تا بولا دے ایک چپ کرا ہونا نہیں کوئی نہیں عزت آ رہا اور ٹر ہے غریب مقتل تو خیمہ گاہ تائیں پند تھوڑا ڈھیل زیادہ لگی اس ڈاہ مرتبہ جھنے ڈاہ مرتبہ اٹھے ٹردا ہاتھ کیڑی مجبوری ہے غریب جھڑ پوندا دشمن نو پتا غریب دی کنڈ خالی ہے اتنے پتھر مرے دے غریب جھڑ پوندا ڈاہ مرتبہ حالت آئی بہن دے خیمہ تائیں پہنچ دے پیشانی پھٹ گئی ہے پاگ کھل گئی ہے میں وین کرنے دا پیا کچی تمہید دی لوڑ نہیں بس اشارہ چاہی دے ایمیں بین دے خیمہ دی چو بچ ہاتھ پائے سیدہ دے یا زینب یا امہ کلثوم و یا رقیہ تو علیکم نا منی سلام
करें दावत है खैमा दा पहरा
ਸਤ